اسلام عليڪم يا علي مدد جي ته مان توهان جي پنهنجي سنگر ساجده سنڌو اڄ اسان سٽي ۾ يوٽيوب چينل جي شوٽنگ آهي ته مان اتي آئي آهيان اڄ ته مان توهان کي سڀ دوستن سان ملرايو اسلام عليڪم سر. وعليڪم السلام. توهان پنهنجو تعارف ڪرايو. سائين منهنجو نالو زاهد جان سولنگي پاڻ دريا سٽي سان بلونگ ڪيون ٿا ۽ هن وقت اسان جي لاء هڪ فلم ڪري رهيا آهيون جنهن جو نالو آهي سپاهي پوتي ۽ هڪ اصلاحي اسان ڪلپ ٺاهيون ٿا جنهن ۾ اسان شڪر گذار آهيان ساجده سنگر به اٿو. Thank you sir. اچو توهان کي مان ٻين اداڪارن سان ملايان. اسلام عليڪم سر. توهان جو ڪهڙو ڪردار آهي؟ مشرف روز ماشاءالله ڀائو اسان جو زاهد صاحب جيڪو فلم ٺاهي رهيو آهي اسان گهڻو ڪم ڪري چڪا آهيون ۽ ڀائو اسان جي حساب ڪتاب جيڪا آرٽسٽ آهي ڀلي ايڪٽر آهي ڪي ٽي ايم به اسان پنهنجي لاء ڪم ڪيون پيا ماشاءالله شڪر الحمدلله ڪم انشاءالله اسان جو توهان کي ملندو جو اسان جو حال آهي. Thank you sir. اسلام عليڪم ادا. وعليڪم السلام ڪهڙا حال ميڊم ساجده. الله جا ڪرم سر توهان ٻڌايو. الحمدلله دعائون ڪريو. تعارف ڪرايو پنهنجو توهان جو ڪردار ڪهڙو آهي يوٽيوب چينل تي. تعارف منهنجي رب جو آ منهنجو نالو شاهنواز حيدري آ هي جيڪا فلم پئي چئي دريا سٽي جو بهترين ڊائريڪٽر ۽ پهريون ڊائريڪٽر جنهن فلم ٺاهي انتقام ان سان اڄ منهنجي چوٿين فلم آ ۽ هن فلم ۾ واهه جو ميسيج آ اسان نالو نه ٻڌائينداسين دوستن جي لاء سرپرائز آ ۽ ڏاڍي زبردست فلم آهي زاهد سولنگي صاحب جي مان جڏهن به زاهد صاحب سان ڪم ڪيو آ ڏاڍو مزو ايندو آ توهان ٻڌايو توهان فرسٽ ٽائيم ۾ ايترا ڪم ڪيا. سر منهنجو به فرسٽ ٽائيم معنيٰ ڪي مان به ڪم ڪيان ٿي سڄي ٽيم سان ملي ڪري ڪم ڪيون اڳيان هلون ڏسون ٿا ته ڪيئن ٿو ڪم بيهي بهترين سڀ جو دعائون آهن ته بهترين ڪم بيهندو. هڪڙو عرض آهي جيڪي جيڪي دوست يوٽيوب ته ماشاءالله سڀ ڪو جيڪو آهي ڏسي ٿو. ادي ساجده جي چينل کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو انهي ۾ ڪو ماڻهو ثواب آ. ها هڪڙو ثواب آهي ڪنهن کي اڳيان وڌائڻ هڪڙو ثواب آهي. اها وڏي مهرباني ٿيندي. Thank you sir. يا علي مدد. مولا علي مدد باقي ٿي جي ڪيم سر. ۽ منهنجو هسبينڊ.